صيام، والاعمار بيد الله ودنيانا تدور، ولا احد بضامن صحات ولا احد بضامن عمر. الوقت ياخذ من هالدنيا ووافين الشبور. كم من عزيز يا شهرنا غيبه عن كل قدر، يا شهر وايامك غنات العابدين بلا فتور. نهارهم صيام ونجا الليل في غيام وذكر، العابدين المنفقين مضاعفين من الأجور، على رجاء بشراكم الجنة وذنب قد غفر. يوم بعض الناس وش فرقه عن اللي في القبور، لا قام لا زكى لا فرج كربة عن منعسر، ولا ختم قرآن وصيامه رقاد لي الفطور. واللي صحى يجمع صلاته ظهرها ويا العصر، أنا أشهد مثل حياته وانت زاينها دبور. وأنا أشهد من لا تغانم عمرها الغالي خسر، من يامن الدنيا وزخرفها وهي دنيا الغرور. مهما بلغنا من العمر فيها نهايتها قبر، كم عشت في عمر الحزن كم عشت في عمر السرور. احسب تطلع لك نتيجة دنيتك في المختصر. يا رب نطلبك السماح من الكسل ومن القصور، ويا رب نسألك العفو والفوز في يوم الحشر. بوداعة الله يا شهر وش عاد باقي من سحور، بتعود لكن مني غايب عنك ومن اللي حضر.